ఆదిల్ నీ చెత్త అలాగ చెత్త అష్టే సరే సుతాలి నీ షేపా అష్టే లేపేస్తే షేపాటి ఆదిల్ నీ చెత్తలా లేపేసి హలోని అమ్మదే ఆదిల్ తో సుతాలి తో పబ్జి గేమ్ వాజి కే సాంత వాజి కే మగజన కుంగుస్ అబ్బా పబ్జి పింత పబ్జి انت سے بنت خراتے انت کی تیرا آخرت خراب کرے نماز خوامو اللہ یاد کبو انت کی تیرا آخرت خراب کرے رکو موبائلہ ٹو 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 انت فائدہ ملے ایک نمے دانا فائدہ ہے بتا سا پاونے ٹی وی ویڈیوز نشانتے ہوئے ہور فائدہ ہے تا او نشانتے نشانتے اب بتا مار کو پب جی ہم اسے ملیون کھٹانے اور انام بھی ملانے تا او رسول بش او غلام قادر او غوث بش او مزای مزای او خدا بش او علی بش قد قولی قولی تب کرے او رسول بش نے چتا لگا